everyone. In this session we are going to learn about the sub and functions. خو، sub and function چطور استه؟ خو، منی Visual Basic. خو، اینال که استه چی، اول که استه مو توخ نی که مقصد function چی استه، باز که استه sub چی استه، اول که استه توخ نی sub چی استه، باز که استه بری function کار نی. خو، sub function که استه د منی Visual Basic یک section code استه خو که perform مونه specific task خو. مقصد یک رنگ specific task که استه منی code که استه perform مونه خو. Visual Basic offer مونه دو type of method خو. د منی اگر C# خوانده باشین، د منی ازو method موگه، د منی ازی که Visual Basic استه اور functions and subroutine موگه خو، sub یا subroutine خو. بس difference ازی چی استه خو؟ Difference مابین function و sub چیه که استه؟ اگر توخ کنی د منی Visual Basic که استه خو، function که استه return type میده خو، return مونه خو، که استه sub که استه return نمونه خو، value که استه return نمونه خو. Function که استه return مونه value خو، sub که استه return نمونه value خو. د منی ازی difference sub و function، هر دویش یک رنگه، مگر چیه؟ Sub که استه return نمونه value خو، بس دیگه function که استه return مونه خو value خو. Difference اینمی استه خو. از تمام اول که استه مو منی ازی sub یاد می‌گیری خو. د منی ازی tutorial که استه مو sub یاد می‌گیری. ما اینال simply یک چیزا جور کدم، program جور کدم، نام شی ایشتم sub and function خو. از تمام اول اینال دو button ما add کدم، یک button، button 1 که استه display message 1، display message 2. حال که استه ما شمور موگم که مو sub و function چر استعمال منی خو منی code. Sub و function که استه مو بریزی استعمال منی خو. صبر کنین آلو. اینی که استه definition شی استه خو. The main reason for using function and subroutines are avoiding repeating code for easy maintenance. خو، مقصد مو که استه avoid منی که مقصد مو نمی‌خوای که مقصد code بار بار نوشته کنی خو. بریزو که استه مو function اور subroutine جور منی خو، که مقصد یک code که یک بار نوشته کنی خو، بس د مختلف جایا استعمال کنی، بریزو که استه مو function یا sub جور نی خو. مقصد repeat کنی خو، ازو که د code repeat کنی او که استه یک block موشه بس دیگه. باید یک بار جور منی function خو، بس اور د مختلف جایا call میتنی خو. مقصد اور که استه د مختلف جایا که استه مو اور استعمال میتنی. یک بار function جور نی، بس او function د مختلف جایا خالی کد keyword، کد شیر خالی call منی خو. مقصد که استه اونو رنگا خو. ای که دویم چیزش که استه مو ایر که استه divide منی خو، big function را خو، sub into small subs or functions for readability خو. مو که استه ایر که استه divide منی خو، big function را که استه که د منی یا sub یا د منی اگو function که استه، اور که استه آسانی خوانده بیتنی خو، مقصد آسانی خوانده بیتنی and for debugging خو، برای debugging که استه آسان شونه خو، for easy maintenance، برای debugging که برای easy maintenance شونه خو. خو، بس سیم چیزش چی استه؟ Code reuse in different program or application. مقصد یک بار که استه وقتی مو function خو جور کنی یا sub function جور کنی، بس که استه او reuse کنی د منی different program یا application خو. Test کده، مقصد وقتی که استه build کنی، بس test کنی، بس ازو بعد اور د آسانی که استه منی یک application دیگه استعمال بیتنی without testing خو. که استه اور د منی یک application دیگه یا منی اگو program دیگه استعمال بیتنی خو. خو، ای که استه اینالی که استه سه چیزی بود خو که مقصد مو چر function که استه use منی خو، مقصد سه key points بود خو. حال از تمام اول مو بری sub کار نی خو. از تمام اول اینالی ما یک display منم message خو. ما میدم message، message box dot show ما اینجی میدم welcome to ASP Devs Tech, aspdevstech.com. خو، بس که استه ما میدم MessageBox.Button.OK. بس که استه میدم MessageBox.Icon.Info، information. خو، حالی که استه اینجی یک چیز دیگه که استه مو تایتل شی رم که استه باید که استه دیفاین کنی. خو، تایتل شی ما چی میلم؟ ما میلم ویلکم میسج. خو، تایتل ای چیز ره ویلکم میسج. خو، حال که استه مو اولنه بټن که استه منی شی دیفاین کدی. حال د منی دویمنه بټن هم امی ره که استه ما کپی منم. یعنی می کپی منم، اینال پیست منم. خو، اینال ما دیبگ منم. حال مسیج باکس 1، اینال دیدی ویلکم میسج اول تایتل شی، بس که استه آیکن شی انفارمیشن، welcome to aspdevstech.com. خو، دویمنه رم که کلیک کنم اونمو میسج مر میده. خو، حال که استه مو اینال اینجی که استه اضافی کد نوشته کده. یک چی رنگ اضافی کده؟ د منی ازیم یک اونمو مسیج باکس که مقصد که استه نوشته کده، د اینجا هم امو مسیج باکس نوشته کده. خو، مو میخوای که مقصد کم سے کم کد که استه استعمال شونی. خو، کم سے کم که استه او ره د آسانی که استه مو استعمال بیتنی. خو، ضرور نیه مو ره دو دفعه نوشته کنی. خو، مقصد ایتر وقت مو هم ضایع موشه. خو، مقصد که استه وقت مو هم ضایع موشه، بس که استه کد هم زیاد موشه. خو، لاینز آف کد هم زیاد موشه. بری ازو که استه مو اینالی سب یا فنکشن که استه کرییت میتنی. ما چیکار نم؟ از تمام اول که استه پرایویت، مودیفایر شی میدم پرایویت، بس که استه میدم سب. خو، نام شی ایشتم سب. سب که استه چیزی از مو استه. خو، سب که استه چیزی جور کدم، بس که استه میدم ویلکم میسج، بس که استه کلوز بریکت اند بس انتر می‌زنم. خو، مقصد اوپننگ اند کلوز بریکت، بس که استه انتر زدم. حال که استه مو چیکار نی؟ مو که استه اینی اولنه میسج خو که استه ازینجی که استه ای ره کت منی. خو، د منی ازی سب که استه ویلکم میسج که استه مو جور کدی، منی ازی پیست منی. خو، از منی بټن 2 هم که استه مو ای ره میتاو منی حالی. خو، حال که استه یک چیز دیگه مایه. خو، که سب خو مو جور کدی. خو، یعنی یک سب چیزا که استه مو جور کدی، سب روتین که استه جور کدی. خو، نام شی ایشتیم ویلکم میسج. خو، پرایویت، اکسس مودیفایر شی رم پرایویت اشته. خو، ای ره که استه پبلیک هم میتنی، فرند هم میتنی، هر رنگ که دل شمو، مگر ما زیاده تر پرایویت استعمال نم. خو، ای ره که استه اینال مو جور کدی، ای که استه سمپلی انمی میسج که استه دیسپلی منه کد ازی مسیج باکس بټن کد آیکن، خو، کد ویلکم میسج. حالی ای ره که استه مو چی رنگ کال کنی د منی بټن؟ اینال ما اول بټن اول کلیک نم. خو، مو سمپلی که استه نام ازی ره میدی. خو، ویلکم میسج، بس اینی اوپننگ اند کلوزنگ راوند بریکت. خو، اینی ره که استه اینال مو سب که استه کپی منی. خو، اینی ره خالی بس که استه اینجی پیست منی. اینال که استه د بټن اول ما ای ره پیست کدم، د بټن دویم هم امو ره پیست کدم. خو، حالی که استه دایرکت ای کال منه، بس اینی ره اکزیکیوت نه. خو، اینی سب چیزی از مو ره که استه، میتد از مو ره که استه کال منه، اینی ره که استه د منی ازی اکزیکیوت نه اینی ره. خو، اینال که استه مو سمپلی اینجی زیاد کد نوشته نکدی، نه منی بټن 1 نه منی بټن 2. اینال وقتی که استه ما ای ره چیز منم، دیبگ منم، اینال وقتی ما مسیج باکس، دیسپلی مسیج 1 که کلیک نم، اونمو رنگ که استه دیسپلی منه ویلکم میسج. بس که استه آیکن شی که استه اونمو رنگ یه، خو، انفارمیشن، بس میسج شی استه welcome to aspdevstech.com. اینال اگر بټن 2 ره هم کلیک کنم، اونمو رنگ که استه اکزیکیوت کد اونمو میسج. خو، منی ازی که استه اینال مو یاد گرفتی سب. خو، د منی ویژوال بیسیک که سب چی رنگ جور میتنی. خو، که یک فنکشن جور نی که مو نمیخوای کد ریپیت کده بوری. خو، مقصد یک وار کود جور نی، بس اور کسته د مختلف جای کسته اور میتنی کال کنی کدینزی. خالی نام ازور میدی، بس round opening and closing bracket. خو، خو ایش کسته بود، ای توتوریل بود بری سب. خو، د نکست توتوریل کسته مو کار نی بری سب پرامیترز. خو، که سب کسته کد آپشن، که سب کسته کد پرامیترز چطور کسته مو کسته کار میتنی. خو، until then, bye from now. خدا حافظ.